ادا مئے گوما لائن ءِ سرا ہمراہداری کنگے چہ پنجگور ءَ عمر ماجد۔ جی عمر ماجد، اے بابت ءَ بگو کہ میونسپل کمیٹی کارندہانی ہڑتال ءِ سبب ءَ بوگ ءَ یا دگہ کوئی وجہ ءَ؟ عمر ماجد، اے جو جاور حال ءَ اسپتال ءَ انچو گند و گسڑ تالان ءَ، ایشی سبب چی اے؟ میونسپل کاردارانی جو کمیٹی کاردار ءَ آیانی ہڑتال ءَ یا دگہ کوئی وجہ ءَ؟ جی بانک، آیانی ہڑتال نیست انت۔ اے ہما اسپتال ءِ جو ہما اسٹاف ءِ عملہ ہست انت، آ ہما لش و ہما جو لیمڈ ہست، آ چہ اسپتال توکا روپنت، پدا کائے پشتی نیمگا چگل دینت۔ باید ہمیش کہ میونسپل کمیٹی بہ بی یا کہ ہما دگہ ذمہ دار ایشاں چست بکناں، چہ آبادی ءَ چہ ڈن بہ براں۔ بلے ما گندگا کہ بازیں وہدا ہمے لش ہمیدا ہما جمپانی صورت ءَ کپتگ انت، ایشاں کس چست کنگ برگ ءَ نہ انت، بلکہ اے نیمگا کس ہست دلگوش دئیگ ءَ نہ انت۔ جی نا، کسے ہڑتال نیست انت، وتی بلکہ یعنی ہما چے گوشنت خواب خرگوش کے تہا یا کہ یعنی دست وجہا اے چیز چست کنگ بوگ ءَ نہ انت۔ جی عمر ماجد، اشانی خاکروپ ادا است، مردم اپوائنٹڈ است خاکروپ؟ جی، آ خاکروپ ءِ مطلب کار ہمیش انت کہ آ ایشاں چدا چہ روپنت کائیں یک جگہ جمع کناں۔ ظاہر ہے آنی کرا ہما خاکروپانی کرا کہ وسائل یا گاڑی نیست کہ ایشاں بزوراں دگہ جاگہ ببراں۔ نو ایشی تا باید کہ میونسپل کمیٹی بہ بی کہ آئی ہما ذمہ داری ہستاں، آن ہما گاڑی ہستاں، آن ہما عملہ ہستاں، آ بیایاں پدا ایشاں چدا چہ چست بکناں، ببراں دگہ جاگہ یا شہرا چہ آبادی چہ ڈن دگہ جاگہ چگل بدیاں۔ بلے ما گندگا انت کہ اسپتال ءِ تہا بہ بی یا کہ میونسپل کمیٹی ءِ ایدگہ ایریا بہ بنت، سٹی چتکان ءِ تہا بازیں جاگہ ءَ گند و گسڑ چو کوہانی گورا جمپنت، بلے آنی نیمگا میونسپل کمیٹی کدی دلگوش نہ دنت، آیاں چست نہ کنت، دومی جاگہ ءَ نہ بارت۔ جی، باز باز منتوار۔ عمر ماجد پنجگور ءَ چہ مئے گوما گپ و تران کنگ ءَ بوتہ، ادا حال ءَ دیما بریں۔